اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے سامعین، سیدو شاہ ریڈیو ملتان توں سید فہیم ساجد حاضر خدمت ہے۔ میں انتہائی شکر گزار ہاں اللہ سوہݨے دی ذات دا اور اوں کول بعد اپݨے والدین دا، اپݨے اساتذہ کرام دا، جنہاں دی ہمیشہ میݙے نال سپورٹ رہی ہے اور انہاں دا تعاون ہائی تاں میں ایں سطح تئیں پڄیاں جو اڄ اساں اپݨے ݙاݙا سئیں دے ناں تے اے سٹوڈیو جیڑھا ہے ایندا سمجھو اے فیملی سٹوڈیو ہے۔ اتھاں اساں گھر دے وچ چھوٹی جی جگہ تے اپݨے ٻالیں کیتے، اپݨے دوستیں کیتے، اپݨے مہربانیں کیتے ہک جگہ بݨائی ہے، جتھوں اساں انفوٹینمنٹ جیڑھی ہے او کوشش کریسوں دوستاں نال شیئر کروں۔ تے اڄ ایندا افتتاح کیتا ہے۔ ساݙے ٻہوں مہاندرے استاد محترم، ٻہوں ہی پیاری شخصیت ہن، جیویں ملتان دی مٹی، جیویں ملتان دا ماکھی، جیویں ملتان دا امب مٹھا ہے، اونویں استاد محترم سئیں پروفیسر ڈاکٹر ناظم حسین لابر صاحب اڄ تشریف گھن آئن اور ساݙے سٹوڈیوز دا افتتاح وی کیتے نے۔ تے میں چاہندا ہم جو انہاں دے نال اساں اے پہلی ڳالھ مہاڑ جیڑھی ہے، او وی تہاݙے نال شیئر کروں۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کیا حال ہن تہاݙے؟ اللہ دا شکر ہے سئیں، بالکل ٹھیک ہاں۔ تساں سݨاؤ، خیر خیریت نال ہو؟ الحمدللہ، اللہ سئیں دا کرم ہے پیا۔ میں تہاݙا انتہائی مشکور ہاں، تساں تشریف گھن آئے وے اور ماݨ ودھائے وے۔ اے سمجھو کلی جیڑھی ہے، اے محل بݨ ڳئی ہے، استاداں دے پیر پوون۔ تاں سر، اے ݙساؤ جو تساں یونیورسٹی دے وچ کتنے عرصے توں پڑھیندے پئے وے؟ میں سن 94 توں ہݨ تئیں یونیورسٹی وچ پڑھیندا پیاں۔ میرا لیکچرر توں میں اپݨا کیریئر شروع کیتا ہے تے اڄ پروفیسر ہاں اور ایگریکلچر فیکلٹی دا ڈین ہاں۔ ڈین وی ہیوے پئے تساں۔ اوں ٹائم میں 3 سال دا ہوساں جیڑھے ویلے تساں پڑھیندے کھڑے ہاوے۔ تے تساں یونیورسٹی دے وچ جیڑھے ویلے کلاس which ویندے وے، اتھاں دا ماحول جیڑھا ہے، او اتھاں ہی تساں یقیناً تعلیم ݙیندے وے، لیکن تساں ریڈیو پاکستان ملتان توں اتم کھیتی وی پروگرام کریندے پئے وے۔ او کݙݨ شروع کیتا ہاوے؟ او وی سن 93 توں میں شروع کیتا ہئی اور ہݨ تک کریندا آناں اور اللہ دا شکر ہے کہ ریڈیو نے میکوں بڑی عزت ݙتی ہے۔ اے 75 سالہ جیڑھیاں پاکستان دیاں تقریبات ہن، اوندے وچ میکوں ریڈیو پاکستان نے ہک نیشنل ایوارڈ ݙتے، لائف ٹائم اچیومنٹ ایوارڈ ݙتے، ایگریکلچر پروگرام۔ مبارکاں ہون، مبارکاں ہون۔ مہربانی۔ اے ساݙا وی اعزاز ہے جو اساݙے استاد محترم کوں ہر شعبہ حیات دے وچ لوگ جیڑھے ہن، او ایں عزت نال اور ایں پیار نال اور حکومتی سطح تے تہاکوں، تہاݙی انہاں خدمات دا اعتراف کیتا ڳیا۔ تے کلاس اور ریڈیو تے انہاں ݙوہاں دے وچ تہاکوں فرق تاں لڳدا ہوسی؟ یقیناً کلاس وچ تھوڑا جیہاں اساں فارمل رہ کے ظاہر ہے ٻالاں کوں پڑھاوݨا ہوندے، کیونکہ ٻالاں کوں تھوڑا جیہاں ڈھیل ݙیو تاں او ول زیادہ لبرٹی گھندن۔ لیکن اوندے باوجود بھی تھوڑا بہت کلاس دے وچ ہلکا پھلکا جوک کرݨا چاہیدا ہے، ایپیٹائزر دے طور تے، کیونکہ ٻال مسلسل تساں اگر اوکوں پڑھائی رکھسو تاں دماغ دی ہک کیپیسٹی ہوندی ہے، ہک مخصوص ٹائم توں بعد ول او چیزاں کوں ابزارب نہیں کریندا، جذب نہیں کریندا۔ تے اوندے واسطے تھوڑا بہت کوئی نہ کوئی ایویں چٹکلا یا کوئی تھوڑا جیہاں ضروری ہوندا۔ ماحول ذرا تازہ دم ٻال تھی ویندن۔ تھی ویندن، فریش تھی ویندن، ول اڳوں اڳلا سلسلہ چلا گھدا۔ ریڈیو دے اتے ظاہر ہے معلومات وی ہوندی ہے تے نال انٹرٹینمنٹ we ہوندی ہے، او بلکہ جز ہوندن۔ پروگرام دے اپݨے فارمیٹ ہوندن، اوندے حساب نال جیڑھا ہے پیا او پروگرام کوں اڳوں چلاوݨا ہوندا۔